أنا العبد الذي كسب الذنوب وصدته الأماني أن يتوب. अरबी मकाला है। मकाले का उन्वान है अशेख मोहम्मद सालिम अल क़ासिमी रहमहुल्लाह तर्जमान लिल फ़िक्र अल इस्लामी। जवाहरलाल यूनिवर्सिटी से मोहतरम जनाब मोहम्मद शमशाद साहब क़ासिमी तशरीफ़ ला रहे हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम व बिही नस्तईन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबियाइ वल मुरसलीन व मन सारा अला दरबिहिम इला यौमिद्दीन। अय्युहल मुस्तमिऊन अल किराम, कमा समिअतुम अन्न उन्वान मक़ालती हुवा अश-शेख मोहम्मद सालिम अल क़ासिमी रहिमहुल्लाह तर्जमानन लिल फ़िक्र अल इस्लामी अल वसती। कमा अंतुम तअलमून अल वक़्तु क़लील वल-मक़ालु कसीर, वलिज़ालिका ला यंबग़ी अन अक़ूम बिसर्द जमीअ अल-महाविर वत-तफ़ासील, वलिज़ालिका अना उरक्किज़ु इनायती अला महाविर रईसिया। इन हाज़ल मक़ाल यदूर व यतमहवर हौल थमानियति महाविर रईसा। अल-महवर अल-अव्वल हुवा तौतिया अल्लती तुशक्किल मुक़द्दिमा व तमहीदन, व बअद ज़ालिका अल-महवर अल-थानी व हुवा अल-बीआ अल्लती नशअ फ़ीहा अश-शेख, अय البيئة التي نشأ وترعرع في ظلها الشيخ، لأن البيئة لها دور كبير في تكوين شخصية الإنسان وسلوكه. ولكن الوقت قليل، ثم نأتي إلى المحور الثالث، وهي العوامل المؤثرة في تكوين شخصيته الشاملة، أي العوامل والعناصر التي ساهمت ولعبت دورا كبيرا في تكوين شخصيته الشاملة، أي الفكرية والعلمية والثقافية وما إلى ذلك. وقد استفدنا في هذا المحور من كلام الشيخ محمد سفيان القاسمي حفظه الله وما إلى ذلك من كبار العلماء. ثم نأتي بعد ذلك إلى المحور الرابع، وهو الإسلام دين الوسطية والاعتدال. وفي هذا المحور استفدنا بكلام كبار العلماء، منهم الفيروزآبادي في القاموس المحيط. ثم بعد ذلك استفدنا بكلام حافظ ابن كثير في تفسيره الشهير ابن كثير. ثم بعد ذلك هناك المحور الخامس، دار العلوم حاملة لواء الفكر الإسلامي الوسطي في العالم. ثم بعد ذلك هناك المحور السادس، الشيخ سالم ترجمانا للفكر الإسلامي الوسطي، ولكن الوقت قليل. ثم بعد ذلك هناك المحور السابع، وهو من تجليات الفكر الإسلامي الوسطي في خطيب الإسلام. وهذا المحور هو يشكل روحا أساسيا لهذه المقالة، ولكن ليس لدينا وقت. أكتفي بنموذج واحد في هذا المحور. فيقول الشيخ إن الإسلام عبارة عن دين الاعتدال تماما في أصوله وفروعه جميعا، بعيدا تمام البعد عن الإفراط والتفريط. فلذلك إن الاقتضاء الطبيعي النابع من المنابع الداخلية إن يترك محررا غير مقيدة بالقيود الشرعية، فهذا يؤديه إلى الإفراط الذي يعارض الطبيعة والفطرة. وكذلك إن فرضت القيود الصارمة على ذلك الاقتضاء الطبيعي المعارضة لغرض خلقه بدون البحث عن التيسيرات الشرعية في ذلك، فهو فعل غير طبيعي أيضا يسمى بالتفريط. ثم بعد ذلك هناك المحور النهائي وهو خاتمة، ولكن ليس لدينا وقت كافي، فلذلك أختم كلامي بشعر الشاعر الأردوي: बड़ी मुद्दत में भेजता है साकी ऐसा मस्ताना, बड़ी मुद्दत में भेजता है साकी ऐसा मस्ताना, बदल देता है जो बिगड़ा हुआ दस्तूरी में खाना। सलाम। أنا العبد